خيرپور ضلعي مان اغوا ٿيل ٻن نهارين جي بازيابي لاء مختلف ٿاڻن جي پوليس جي چڙهائي، نارو تعلقي مان اغوا ٿيل شبنا ۽ مينا رڏ جي بازيابي لاء خيرپور پوليس ڇاپا هنيا، ڊي ايس پي فدا اعواڻ جي اڳواڻي ۾ پوليس لال پتافي ۾ سرچ آپريشن ڪيو، ناريون نه مليون. اغوا الزام هيٺ آيل وسايو پتافي گهر خالي ڪري ويو، پوليس سندس گهر ۾ ڪيمپر لڳائي ورتي، پوليس پاران ڳوٺ طرف ايندڙ ويندڙ ڳوٺاڻن کان پڇا ڳاڇا، ليڊيز پوليس به ڪارروائي ۾ شامل. واضح رهي ته هڪ سال اڳ خيرپور ضلعي جي سوراهه ٿاڻي جي حد ڳوٺ شاهه محمد رڏ جي رهواسي نادر رڏ خانپور مهر جي ڳوٺ لال پتافي جي رهواسڻ ناري ضميران پتافي سان عدالت ۾ پسند جو پرڻو ڪيو هو. ناري ضميران پتافي جي پلاند ۾ پتافي برادري جي ٻن ڪارن ۾ سوار هٿياربندن سوراهه ٿاڻي جي حد ڳوٺ شاهه محمد رڏ مان رڏ برادري جي ٻنهي نارين کي اغوا ڪري خانپور مهر طرف کڻي آيا آهن. مير منٺار علي چنا، توگ نيوز، خانپور مهر.